سلامتی مہرواناں، ہر کجا ئے وش وشدل بات ئے۔ مہرواناں، من انی انی ریسنٹلی چارتا شاہ رخ خان فلم پٹھان ءِ ٹریلر۔ من چونکہ ٹریلر سر زیادہ گپ نہ جناں، بلے مرچی اے ہاترا گپ جناں کہ شاہ رخ خان ون آف the مائی بیسٹ، مطلب فیوریٹ کسے ایکٹر ایں کہ منا سک باز دوست بیت۔ تو آئی ٹریلر من چارت، منا سک باز دوست بیت، سک باز دوست بیت۔ اگاں اے ٹریلر توکا سرسری قصہ ءِ سرا گپ بجنیں، چوش کہ ٹریلر تا قصہ ءِ بابت ءَ کمو باز سرپدی دیگ بوگا ایں، کمو باز سرپدی دیگ بوگا ایں کہ چے حوالے ءَ قصہ ءِ۔ اے قصہ بیتگیں قصہ ءِ۔ قصہ بیتگیں قصہ ءِ، قصہ ہچ نوکیں قصہ نہ ایں۔ اے وڑیں قصہ ءِ سرا بالی ووڈ ءِ تہا سک باز تامران سرا کار بیتا۔ گدر بہ بی، اے بہ بی، آ بہ بی، ہمے وڑیں فلمز کہ استیں، پاکستان ریپرزینٹ کنگا ایں، انڈیا ریپرزینٹ کنگا ایں، یک ایجنٹ دارگ بی، ادے ایجنٹ، آودے ایجنٹ۔ تو اشیں کہ یک ولنے بیتیں، بزاں کہ یک گنڈے بیتیں، یا کہ بلوچی تو گوشت کنے یک بدماشے بیتیں، کہ بدماش مقصد اشیں کہ انڈیا بزاں ہندوستان چون تباہ کنگ بہ بی، آئی سر چون اٹامک حملہ کنگ بہ بیتیں۔ تو حملہ دارگ ءِ ہاترا یک کستیں سیکرٹ ایجنٹ ہستیں کہ انچو وقتیں گار ایں، نی آ دیما کستیں آرگ بی۔ چونکہ ٹائیگر زندہ ہے، ٹائیگر یا کہ دگہ اے وڑیں بازیں فلم، بازیں ویب سیریز اے ٹاپک سر بنتا۔ اے نوکیں چیزے نہ ایں۔ ہاں، بلے البتہ اے نوکیں چیزے، اے تکنیک کے گونا کہ ایکشن اسٹنٹ کستیں پرفارم کنگ بوگا یا پیش دارگ بوگا، یقین بزان اے ہالی ووڈ اچ کمترے نیاں، انتہائی بہترین۔ اور دومی اجکہ کنوگی چیز اشیں کہ کنگ آف رومانس بزاں کہ شاہ رخ خان ءِ اے وڑیں لک، اے وڑیں ڈائیلاگس، اے فرسٹ ٹائم ءَ من گوشدارگ ءَ گندگ ءَ۔ ڈون فلم ءَ پد، ڈون فلم ءِ تہا ہم ہمے وڑیں یک رفتارے توکا گندگ بیتا، بلے ادا انگا مزید شتر و بہتر، چونکہ شاہ رخ خان ایوک رومانٹک ڈائیلاگ جنگا ما دیستا، آئی انداز یکدم نارمل انداز بیتا، بلے ادا ایشی انداز انتہائی چینج ہے، آواز توکا یک بیس ماننت، مزہ اتک۔ اوورآل اشیں کہ فل آف ایکشن ٹائپ یک ٹریلر ہے، تو ٹریلر چارگا مزہ اتک، مردم مجبور کہ فلم ضرور بچارا۔ بہرحال کل ملا کے قصہ دادے، قصہ ایش انت کہ منا ٹریلر سک باز دوست بیت۔ بگندے کہ منی چماں چونکہ شاہ رخ خان منی فیورٹ ہے، نا کہ شاہ رخ خان، جان ابراہیم پرفارمنس ہم منا سک باز دوست بیت، دیپکا پڈوکون و آس ہے۔ سلامت باتے۔